انباء عن ترحيل وليد صادي من المغرب بعد كمال مهوي، بعد الكارثة ديال الكارثة المهنيه. وعليكم السلام، ça va؟ لاباس عليك؟ كل شيء هو هذاك؟ والله غير حميدين شاكرين. راني نتبعك. مرحبا مرحبا. بعد الكارثة المهنية اللي كان دارها والشوهه اللي كان دارها هنايا، يعني هاد صحافة الزيكو، نتوما يا صحافة الزمر، pour ne pas dire autre chose، ما بغيتوش تحبسوا الذكاء الاصطناعي، الخزعبيلات ديالكم، ما بغيتوش تقوموا لكم، ياك؟ دوكا سمعت، ما عرفتش ولا صح ولا لا، عن انباء ترحيل وليد صادي من المغرب. و si c'est vrai راه ماشي تبهديله، droit dans le mur. ما حبيتوش تخلوا هاد l'équipe nationale تلعب براحه، ما حبيتوش هاد l'équipe nationale تخلوها ت concentrer براحتها. الجمعة الفرق البارح كاملين مصلين في الجوامع، هما VIP، صلاة VIP وجماعة VIP، جايبين ليهم الامام. دوكا تبهديله جديده، الاخر في السطاد يتيستي في الزجاج، دق دق، حساب له pare-balles، يدق فيه يشوف ال qualité تاع الزجاج. ما عرفتش ولا انت président ديال fédération algérienne de football ولا زجاجي جاي يدق لي انا في الزجاج. واش ما بغيتوش تقوموا لكم صحافة الزمر؟ انتوما صحافة الزمر. واحد لو البارح شايفو ما كي ما لقاش تهميش، كي ما لقاش secteur خايب، كي ما لقاش واش يهضر، كي ما لقاش وين يروح، مشى للبحر، مشى للبحر، مشى للبحر. علاه؟ parce que ماريوت اوتيل فاخم، parce que ماريوت اوتيل كبير، parce que ما تقدرش تهضر على l'équipe، على بلاد اللي elle exerce في l'organisation تاع la Coupe d'Afrique، d'accord، qui est une réussite، حبيتو ولا كرهتو، les terrains عالميين، حبيتو ولا كرهتو، les fan zones عالميين، حبيتو ولا كرهتو، tout est opérationnel، كلشي ناضي كناضي، d'accord. Donc هادي دخلوها une bonne fois pour toutes في راسكم، راه l'organisation تاع la Coupe d'Afrique des Nations au royaume chérifien du Maroc est la meilleure édition تاع les 20 dernières années، حبيتو ولا كرهتو. Donc des années، 2 ans ولا 3 ans من اللور، وحنا نسمعوا في الذكاء الاصطناعي ونسمعوا في الكذوب وما راحش يبنوا les terrains، je sais pas quoi. Donc كي تبنى هاد الشيء، quand vous avez réussi، كي نجحوا، البلاد نجحت، تبهداي تبهداي.